پورو اچي ويندو؟ ها پورو. ست ڀيرا منهنجا به ٿي ويا. ها سائين يار انهي پاسي به ڦريو به وڌندو آهي. منهنجو انهي پاسي ڀلي وڌي ڀلي. منهنجو نيت صاف آهي انشاء الله مان يادگيري ٿي ويندو. رات جي محنت ڪيو آهي. گهڻو ڪمر ڪائي فائنل ڪي. نه پيارا. اڃا جري ڀري يارا. ست ڀيرا منهنجي اڳي ٿي ويا. منهنجو نيت صاف آهي رات منهنجي غريب انشاء الله پورو ٿي ويندو هتي. شام 8 ۾ ٻج هي ڪڍ ڪڍ جل مونکي بنو ٽپائڻو آهي. وٽ ڀلو آهي. اڙي ڊاڪٽر سان ڪي دوت لائيندو. ڏينهن ڀڳو چمچي سان پوء اٿلائيندو ته هن سان ڳرندو اٿئي. هي ڳرندو نئون تجربو آهي. ڳرندو ڪونه. اڇا. ڪو ڪاٺڙي ساڻي نه. نه ڊاڪٽر ڪٽ نه ڇڏي. نه نه ڪٽ ڇو ڇڏيندو؟ اهو وهي ٿو نه پيل ته ڪونهي. وهڻ وارو ڪونه ٿيو. هوندو آهي نه اهو ڪٽبو هي سڄو ڏينهن وهائن. مجيري اسان کي پيمينٽ جو ڏنو آ همراهه دير سان ٽيم ٻيو ڪم سڄو پٽي ويندو هي جيڪو ايندو جمعو نه انهي تي ڏنو اٿئي ٻيو ڪم سڀاڻي الله خير ڪري ڪجهه مون ڏي ايندا پيسا پوء اها اسان کي ڏئي ڇڏجا. مين مقصد واري ڳالهه اها اسان کي ڏئي ڇڏجا. مقصد واري ڳالهه اها آهي ته سڀاڻي انهي چڪي واري کان مون کي به اٽي جو ڪو اڌ مڻ وٺي ڏي. ها جي کڻي اچجان ٻي ڳالهه ڪر. بس ٻئي ڪم کي پاڻ پڄندو. نه صرف هن اٽي جي لاء اٽي جي لاء ايڏو ڊريگ ڪئي اڳ ۾ ڳالهه ڪرين ها. چيومانس نه ڀئي ڪهاڻي ڇڏ مون کي خبر آهي نه. نه ماڻهو سمجهائي ته صورت. نه نه مسئلو ئي ڪونهي. ها. قاضي ۾ ڀرارو. ها. انهي وٽ وڃي مون سان ڳالهائڻ چوندو مان اڄ ملي. ٻڌائي ته گاڏي اچي ويو. سگريٽ هاڻي تو سان ٻيو اثر نه ڪجي. پٽڪو وڄيو ويٺو هجي گاڏي وارا گاڏي وارا مون خير ته جيڪو هيو. اتان ئي گاڏي وارا مري وڃي کڻي ويا وزير آباد ڪلاڪ ڏيڍ اتي مٿو اهو ڀليو شهدادپور ڪو سوٽ گذاري هو الائي ڇا. هن گهوراڙو واري گاڏي ڏٺم ته مون چيو هن جي به چين هيئن هلي ٿي پئي ڳچيء ۾ لڳي ويندي اتي کان ڇڏ ڀڄائي. ٻئي هاڻي وري سامهون ويا هئي. ها. گاڏي صحيح ڪٿان ڳچي پئي آئي آهي. ڪڪ هليو وڃي ته ڳچي پيو وري پاڻ وزن کيو پيو گاڏي ڪجهه ڪونه. مون ته هن نڀاڳي قرباني جي ڍڳي سان ڳالهايو ته چيائين ته. مان چڙهي ويا وري اڌ ۾ مون کي اڇلائي هليو وڃي. جٿي هن بريڪ ڏرائي مانس نه. الله جات ڪٿي به نه. ڪير هن کڻندس ئي ڪونه. هاڻي هتي کڻندو اڳتي جي اڌ ۾ اڇلائي هليو ٿو وڃي. نه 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 لاء جا نه. ڇا نه لاء گاڏي واري جاتي هلي پيو پاڻ ٿو بريڪ وٺي وڃي. گاڏي اڳي هلي پيو اتي. صبح مطلب ڪيو مان مان چيو اتي 2 منٽ ۾ اچان ٿو ڪٿي مان هتان ٿي اچان ٿو بس هي مان نڪتو هليو مان. ٺيڪ آ نه. نه اهو گهڻو ڪري سڀاڻي چلان ٿيندو. هي اونهان ئي موجود آهن باقي. هڪڙو به دعوت ڏيڻ لازمي آهي نه. اسان اڳتي پوئتي ٿيون هيڏي هوڏي ٿيون وري. ليٽر کپي ڏيڍ کپي هي چوندو آهي گوشت کپي 2 ڪلو 3 ڪلو گوشت. وٽ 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 جا نه پٽ جا نه وٽ. اسان هي سفر کي نه اسان مڙس ماڻهو آهيون. ها بس اهو خيال ڪجو. باڊي به آهي سفر به آهي مان مڙس ماڻهو آهيان. بلڪل معنيٰ باڊي اڇلي. مٿي مٿي چاڙهي مٿي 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 چاڙهه. مٿي مٿي. اوتي رک. باڊي نه هجي خالي. باڊي ۾ ته شهپر ۾ ڪودي ٿي تارا به وڏا ڇڙ ڳالهه شهپر نه هجن ڪالي خالي باڊي جو به ڦڙو ۽ اکيون به ڪجهه دا ٻياري هجن گهڻو ٿلهو شهپر ننڍا معنيٰ ٿورو اورتي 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 نه اکيون هوئي تي اک ڏس اک به هن جي هو صحيح ٿو چئي گهڻي باڊي هن جي مڙس ماڻهو پنا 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 شهپر وڏو ننڍا هجن دوڏا به ننڍا معنيٰ بڙو سڌو ڊاڪٽر کي سڌو بندو ڪونهي سيني ۾ او ڇيلو ڪا گهر ٻڌو وڃي. ڇيلو ڇورا گهر وڃي ٻڌي ڇيلو بر. وڃي ٽڪلي چئو اهو ڇيلو کولي اوڏي ٻڌو ۽ سڄي رات ننڊ ڦٽائيندو. سڄو رات اهڙي راهڻ ڏو. ها چئي جو پلال ڏجانس ڇيلي کي. هو ٿو چئي پلال مان ته هو هو لڳي آيا. ڇڏ ڀلا. هاڻي هڻ مان اڄ هڻي آيو آهيان ته هاڻي وري. اسان به ائين پهريون لارائيندا هئاسين هينئر ته منهنجي اکيون صحيح آهن نه ته مان توکي هينئر ئي پنهنجي اکين ۾ لوڻ ۽ پاڻي استعمال ڪري ڏيان. نالو هاڻ مان. هاڻي هي نمبر تنهنجو. هيء ڪت ٿي پئي مٽي ٿي پئي نه پر سي ختم. ڌڪ کان ته هڪ ٽڪا. ماکي ڀريا پر ماکي پوء وري ڌنڌو ڪرائيندي آهي. جيء ٻجهي. لوڻ معنيٰ ان. مجري ٻڌي. او اني گڏ آ تي ٻڌان ڇا روپ راٺو مان. بس بابو سلام. اب حڪم ڪر ڇا حال آ ڪجهه ٻيو خير آ ادو خير دعا من ڪجهه خير آ دادن پيو ڳالهائين يا ڪير دادن پيو ڳالهائين يا دادن پيو ڳالهائين منهنجو دادن پيو ڳالهائين هلو. پٺاڻ تي نازل ٿيو. نسوار اسان تي پٺاڻ ۽ بلوچن جي لاء آيو. هي جيڪو هي ٻيو نسوار آهي بونهو نموني جو. ڇو ٿا کائو؟ ڇو ٿا کائو؟ کائڻ ۾ نفرت ايندو آهي. نه کائو نه لچا. ڪهڙي سائي؟ نه يار هو نه آهي جيڪو هاڻي ڊاڪٽر. جيڪو تون ڇڏي رکيو ويٺو آهين. کاوين پيو ٿو. مون کي سائي نسوار وري ائين ٿي لڳي. ٻڌ مجيري. هن کان پڇ. نه. تون سنڌي ڇڏ. هن کي ڇڏ هن کي ڇڏ هن کي ڇڏ. هي سائي. اوئي. پر نه ڏي نه ڏي هلي نه ڏي. پري ڪر پري ڪر. مان ڏيان ڪون ٿو. ڏيکار ڏيکار. ۽ هي نسوار جو رنگ به ڏس. ۽ وري تون گودي مان ڪڍ ڏيکاريس ڏيکاريس. ۽ هيء ڏس جهڙو ملائي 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 اڇي هوندي آهي. ملائي. هيڏي ڏس هي ڇا آهي؟ مائو. مجيري. هي تون نسوار جي موالي نه آهين. الله نه ڪر. نه آهي. ڪونه آهين. نه آهي. هڪڙي هي ڏيکاريو. ٻئي تيلي ڏس. هي سائي وي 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 وي. هي به ڏس. هي سائي آ ڀلي آ. ڪن ڪن. مان ڏسان ٿو هن کي خبر نه ٿي پئي. مان مجيري کي سمجهايان ٿو. ها. ۽ هي ٻئي نسوار تون هيئن هي ڏسي. سائي آ نه. خدا جي بس مڃيو مئي ٻڌ مڃيو مئي. تنهنجي ڳالهه سچي آ. ها؟ اي نه چلو پري ڪريس. ها تو خراب ٿئي. يا رکو گودي ۾. گودي ۾ رک. گودي ۾ رک. تو ڳالهه ڪئي مان مڃيو مئي. نه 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 نه. مان مڃيو مئي. نه ڀلي هڻ هڻ هڻ. مونکي ته کلندي تو تي الٽي. ڪنهن تي الٽي ٿو الٽي ڪري. سڀ ويٺا نه هڻ. هڪڙو بروچ هيو. هن سائي نسوار ڏني چي الله پاڪ مونکي هي جان به چانهه ۽ نسوار نصيب ڪجو آهي اڳئين جان به سائي نسوار ۽ چانهه هجي. تون منهنجي ڀانئين توکي شابس آ تون سائي نسوار ڇڏي ۽ گونهه تي شروع ٿي ويو. ڏس ته ڪنو ڪنو گند تي پيو. هن بي غيرت کي مان چوندو آهيان چس اهو ٻيو سائي جي ڀاء منهنجو ڀاء منهنجو پر مان منهنجو تون ٻڌ علي بولا مون کان تون پڇ وري سچو اهو علي ڇو؟ تون سچو تون آيو آهين ڪلهه هي ڊاڪٽر جي پوء لڳا نه ڊاڪٽر هوڏي هيرائي ڇڏيو. اهو ها مون کي اهو. خبر اٿئي. ڳالهه ٻڌ مان سائي نسوار کان ڪيم توبه گونهه. تون گولڊن ئي کاء توکي خدا نصيب خدا نصيب ڪيو اٿئي کاء. بابا توکي نصيب ڪري اسان چپ آهيون. بس چپ علي گل وري ڪونه نه چئو يار چپ ڪر چپ ڪر. اسان ئي گونهه ٿا کايون تون گولڊن پيو کائين. ٻڌ مان چوان تون گولڊن کي يس ڪر گولڊن هن کي ڇڏ اڇلائينس. ڊاڪٽر گونهه مان ٿو کاوان. نه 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 نه. گولڊن تون ٿو کاوين. اڄ هن ماستر ۽ ڊاڪٽر ٻنهي کي مون دعوت ڏنو. هو آهي ئي ڪونه ته ڪٿان دعوت ڏيندس. ڇنو دلي جي. او پيارا. پر ڇنو تون ڇو ٿو ڦاڙين؟ پيارا ڀاٽيو منهنجو ٿو پڻجي ته لازمي ڇنو ڦاٽندو نه. آرام ڪر. توهان جو ڀاٽيو نه آهي ڇا؟ آهي ڇو ڪونه. اسان چپ آهيون. پر ٿورو سڪون ڏي. توهان وٽ گوليون هجن ته ڦير ڪيو. خير آ. نه نه اوطاق پنهنجي آهي هن ۾ سوراخ ٿيندو وري مينهن ايندو نه. اڙي هونء وري ڪهڙو اڳي سوراخ ڪونه ٿو ٿئي. ٽائل لڳا پيا آهن. جي ابو ڪوڙ ڪويو ويٺو آهيان ٻي ڳالهه اڄ ڪا شيء ڪونه آهي. پيارا نه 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 وري جيڪو اٺڙيو سومر هجي اٺڙيو سومر. سومر مجيري هوڏي هلان ٿو. سومر جي ڏينهن اڱر جو رات ايندو نه. اڙي يار اٺڙيو اٺڙيو آچر. مان ڇا ٿو چوان؟ آچر تي ٻڌ او آچر آچر نه ها آچر هوڏي اينداسين سومر هتي پروگرام. سومر جو ڏينهن مجيري ٻڌ. اڱر جو رات. ڏينهن ٿئي ٿو سومر جو ۽ رات پوندو انگاري جو. انگاري جو انگاري جو. پوء انگاري جي رات تي پروگرام ٿيندو. ها انگاري. ها پوء. سڀاڻي تو مان غلط آهيان پيارا. نه تون صحيح آهين. نه ڇا سڀاڻي جو ڪم ٿئي يا سڀاڻي رات. نه نه. اٺ ڏينهن. پري 8 ڏينهن پيا آهن. 8 ڏينهن پيا آهن. ۽ اٺين ڏينهن بند ڪر چاچا نياز علي جو لمبر مونکي ڏيجو لازمي. چاچو نه ڪريس نه هو پاڻ کان ننڍو آهي. نياز علي پاڻ کان ننڍو ڪٿي؟ ننڍو ننڍو ننڍو. وڏو. هو اڇي ڏاڙهي وارو اسان جو. نه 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 اڇي ڏاڙهي پاڻ رهندا ڪي ته مڙئي خير آ. يار پيارا. اسان جو سنڌ اٿئي. هاڻي هو آ 32 بابا سال جو. پياري ڇا تون. چاچو چوندو ٿو. 18 سالن جو هاڻي هن کي مان چاچو نه چوان. تنهنجو پٽ گهڻن سالن جو آهي؟ پٽ 8 10 سال جو. هن جي شادي پيو ڪرائي. 8 10 سال. ٿو ٿئي تون ڇوڪري کي ٿو پرڻائين. 8 10 سال. ها ها حقيقت آ. پيارا وچ ته ڪٻاڙي نه اڇلاء. 8 10 سال مان چيو نه پر ائين سو 7 پٽ هن جي بروبر ٿي آ. ها ڇا هن ڳالهه. هو ته ستري ڳالهه. مون چيو ته هاڻي تو ننڍي عمر ۾ جو شادي ڪئي ته پٽ جوان ٿيا ته هاڻي توهان بروبر راضي ٿيو نه. هي وري چوندا علي گل وڏو آ. تون 18 سالن جو. 12 سال جي. 12 پنا. هي گهڻن سالن جو آ؟ پٽ گهڻن سالن جو؟ هو 12 سالن جو، هي 18 سالن جو. ڇهن سالن ۾ هن معنيٰ شادي ڪئي. ٻڌ ٻڌ. 6 سال جي عمر ۾ تو شادي ڪئي. تون مون کان ٻڌ ٻڌ. ٻڌا ته ٻڌا سهي ٻڌا ڀلا ٻڌا. نه پٽ گهڻن سالن جو آ جنهن کي پرڻائي ٿو. تون ڇو ٿو بڪين؟ بڪيل ڪونه ٿو ٿيان. هل تون ٻڌا تون ٻڌا. ٻارن ڄڻ جو. او ڊاڪٽر. جي. هي هر ڪنهن جو رواج آ. ٻارن ڄڻ جو. نه بابا شادين وارو سسٽم ننڍائي جو نڪاح هجي بابا. بابا هاڻي ڌڻي جي تڪليف آهي لولي جي. نه نه صحيح صحيح هجي. پر منهنجو جيڪو منهنجو ڀيڻ ڏنل آ انهي جو ۽ منهنجي ڀيڻ جي مت ٿورو آ. هو چئي ٿو اسان توکي ڏيون ٿا ته بس تنهنجي اتان ڪا مهمان آ. هو جيئن اچي تنهنجي ماني باني هٺ تنهنجي سيٽنگ ڪري. اسان پنهنجي ڏک جک سک تي پاڻ ڄاڻيو پر تون وٽ موڪليون ٿا. ڇوڪري هو به اڃا معنيٰ جوان ڪونه آهي. ٻڌو ڪجهه به نه ڪن. اهي ته وري به تنهنجي ڦري گري ڪن ڌمي تون پالين. ٻچا نه ضرور پالڻا آهن علي گل. ٻچا پاليندو. ٻچا نه. ٻڌو ڊاڪٽر ڇو ٿو وڃين. ڇو ٿو سمهين. تون 6 مهينا هتي پري ٿي پري ٿي ٿورو پري ٿي چنڊ آ. تون به صفا اينٽي بايوٽڪ لڳو پيو آهين. پوء هتي مون سان گڏ تون سمهندين. علي گل هٿ ويلا هٿ ويلا گڏ. سمهي ٿو ڀائي. ڊاڪٽر اسان جو دوست آ چئي ٿو اسين تي تان ڪم نه اچو مان ايندس. اڄ توسان ٻڌو اڄ ڊاڪٽر سان سمهاريو. ماسا ماسا سمهي بس. ماسا جا. ماسا جو فرمائي نه نه. توکي جڏهن ڪپهه کپي پٿر. نه.